سائين حماد الله نور الله مرقده جي الله مان کي بيعت نصيب. انهي بيعت جو ابتدا انتها گهڻي ڊگهي ڳالهه آهي. اهو ماڻهو پنهنجي دوست کي اها شيء ڏيندو آهي، اها ڏسيندو آهي جيڪا ان کي پاڻ کي هوندي آهي. حضرت حاجي صاحب کي حاجي عبدالصميد پوء نالو ٿيو، حاجي پٺاڻ نالو اڳ ۾. مان ان کي چوندو رهيم ته هالي شريف هلون، سائين جي زيارت ڪر بيعت ٿي. هڪڙا جواب ڏيندو هو، جيتري تائين ڏنائين پئي ته ڏنائين پئي. پوء مان هن کي هر روز چوندو رهيس، گهڻو. اسان هالي شريف آياسين. حضرت سائين وڏا سمجهائڻ جي نانء کڻ نه ته نانء کڻندي به ادب ٿو ٿئي، ها ٿو ٿئي. حماد الله نور الله مرقده جيڪي جاء هاڻي ويهڻ جي بزرگن جي آهي، ڏکڻ ڏي منهن ڪيون ويٺا هوندا آهن، در به اتان آهي. جيئن اتان چڙهياسي ته هن دانهن ڪئي، دانهن ڪئي، دانهن ڪئي معنيٰ ڏاڍي دانهن، جيڏو آواز هن کي هيو اوڏو ڪڍيائين. گهوڙا ري اباڙي يا مولي مان مري ويو. باقاعدي هيئن جي ڪرڙي ڏڪندي آهي ۽ ڏڪي پيو. مان کلانس پيو ۽ خير ته آهي ڇا آهي؟ مان مري ويم. هل بابا هل مان هلي نه سگهندم نه هل نٿو وڃان. حضرت سائين جن توجه کنيو هن تي مٿئون گيليومانس. حضرت سائين جي. صحبت ۾ وٺي آيو مان پر پري ڊڄي پيو پري ٿي ويٺو. مان کي ياد آ حضرت سائين جن هتان هتس گريبان کي وٺي پاڻ سان ويا ڇڪي گڏ پوء دل تي پڙهيائونس دل تي پڙهي پوء ذڪر ڏنوس مان عرض ڪيومانس سائين کي ذڪر ڏيو پوء ان وقت جي سنگت کي خبر آ ته ذڪر جو ۾ هن جو ڪهڙو حال هوندو يا هن جي طبيعت ڪيئن ٿي وئي، ڪايو پلٽجي ويو هن جو. گلي خوشبوء در حمام روزي رسيد از دست محبوب بدستم. هڪڙو شخص هو. اها خوشبو اچي وئي جو ريگ مان ڪي هوائي ٿا ڪيان. غسل خاني ۾ تڙ ڪري پوء غسل خاني جي مٽي مان ڌپ پئي اچي خوشبو هئي. بدو گفتي ڪه مشڪ يا عنبيري ڪه از بوء دل آويزي تو مستم. ڪڏهن ڪڏهن الله جي قدرت جو اظهار ٿيندو آهي. هو نه ڳالهائينديون شيون به ڳالهائينديون آهن يا هن کي پنهنجي ذهن ۾ آيو. بگفته من گلي نا چيز بيزم وليڪن مدت با گل نشستم. مٽي ته مان بونء ٿي اچي عطر عنبير جي گل جي آهين ته مٽي؟ چي مٽي آهيان پر مان گل سان ڪجهه زمانو ويٺي آهيان گڏ. جمال همنشي بر من اثر ڪد وگر نه من گلي نه چيز بيزم. گڏ جيڪو ويٺو هو انهي جي حسن ۽ جمال خوشبو انهي جي مان تي اثر پيو آهي نه ته مان ته ڪونه آهيان. اولياء الله جي صحبت هڪڙي گهڙي هزارن سالن جي عبادت کان مٿي. بهر صورت ٻار کي وٺي آيا موٽي ڪار پلٽجي ويو، اهي ڪپڙا ويا، اهي ڳالهيون ويون، اهي پنڌ ويا. پوء ان جي جيتري حياتي هئي، ان حياتي گذاري پر دين جي خدمت ۾، نيڪي ۾، سنت جي پابندي ۾، جنهن ان کي ڏٺو پوئين زماني ۾، وري هي مدرسو به وڃي قائم ڪيو مرحوم. آخر حياتي پوري ٿي، هر ڪنهن کي وڃڻو هو، به الله ڏي ويو.